باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ جیڑے جیڑے ملکاں چ تکنے ہو، اسپیشلی یو کے چ تکنے ہو، تے گزشتہ روز، چند روز پہلے ساڑے علاقے نی بڑی مشہور شخصیت اور علمی ادبی شخصیت جناب ساڑے مولانا ناصر مدنی صاحب، جیڑے ساڑے علاقہ فیض پور شریف ڈھانگری نے جناب، بہو کلاں نال جنہاں تعلق ہے، تے اس لے رئیس آباد انہاں نے جناب گھر ہن، تے نعت خوان ہن، تے انہاں نی فوتگی نا اعلان کرنے آں۔ گزشتہ روز روڈ ایکسیڈنٹ وچ انہاں نی جناب لت ٹوٹی گئی ہے، جس نا جناب آپریشن سی۔ تے کئیاں دوستاں ساڑے چینل دے توسل نال رابطہ کیتا، کیونکہ اساں انہاں نے کلام وغیرہ اور نعت شریف اور محفل میلاد پاک اور کئیاں موقعیاں ویڈیو وغیرہ لانے رہنے آں۔ اور کئیاں بندیاں ماڑے چینل نے تھرو ماڑے نال رابطہ کیتا جناب، واٹس ایپ نے تھرو کالاں کیتیاں اور فون پر انہاں نے پچھیا نے بھئی کیا حال چال، حال ہے نے، صحت ٹھیک ہے کیا؟ تے انہیں اساں جواب بھی دینے رہے آں وقتاً با وقتاً بھئی ساڑے بھائی ناصر ہور ٹھیک ہن۔ اج اس ویلے انہاں نے گھر موجود ہاں جناب، تے انہاں نا جناب لت نا آپریشن ہویا اور ماڑے خیال ہے کہ راڈ پے نے۔ تے اج او گھر سن جناب، تے اطلاع ملی سی کہ مولوی ناصر صاحب ہور ہسپتال وچوں گھر ریفر کیتے گئے نے۔ تے اج انہاں نا پتہ لانا آئے آں، انہاں نال ملاقات کراساں۔ اسپیشلی اساں انہاں بھیناں بھراواں نا شکریہ ادا کرنے آں جناب، جنہاں ساڑے مولوی صاحب ہوراں یاد رکھیا اور انہاں نا پتہ لایا اور حال وقتاً فوقتاً انہاں نا پچھنے رہے۔ اسپیشلی یو کے نے بھیناں بھراواں نی اور جیڑے جیڑے ملکاں چ تکنے نے، انہیں سننے نے، انہاں نی آواز جانی ہے ماڑے چینل نے توسل نال۔ انہاں بندیاں ماڑے نال رابطے کیتے نے کہ مولوی ناصر صاحب ہوراں نال جناب کوئی جائی ولاگ بناؤ یا ویڈیو بناؤ اور انہاں نی گل بات کراؤ۔ تے اج انشاءاللہ اساں انہاں نے گھر آئے، ویسے بھی اساں اچھنا سی انہاں نال ملاقات کرنے تے، تے میں سوچیا کہ اپنے یوٹیوب فیملی ہے جیڑی ماڑی یوٹیوب نی آڈینس ہے، انہاں نال انہاں نی ملاقات کرانے آں۔ تے ہن جناب مولوی ناصر ہوراں کول جلے آ تے کسے طرح ماشاءاللہ پار سامنے بیڈے پر ستے، تے انہیں آساں کوئی ماشاءاللہ صحت بہترین ہے نے، تے کوئی کلام شریف بھی تساں سناسن تھوڑا جیا، تے عیادت بھی انہاں نی کرانے آں تساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے مولوی جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی الحمدللہ، اللہ پاک نا شکر، دعا تساں۔ پہلے میں سب تو پہلے سفیان جٹ ٹی وی چینل، سفیان مہربان نا شکر گزار ہاں کہ جڑے ساڑے کول آئے اساں نی عیادت کرنے واسطے۔ اللہ تعالیٰ انہاں نے چینل چ مزید برکتاں پان۔ اللہ تعالیٰ انہاں نے چینل جڑے بندے بھی تکی رہے، اسپیشلی یو کے تو یا اے کے تو تکی رہے، اسی کمنٹ بھی کرو، لائک بھی کرو۔ الحمدللہ۔ باقی یہ ہے کہ جتنے سنگی یو کے وچ یا ساڑے اس ملک نے اندر، آزاد کشمیر نے اندر، میں ساریاں نا شکر گزار ہاں، بہوں، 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 بہوں۔ جس طرح وی جس ساڑا پچھیا یا جو سو اللہ اس کی اجر دیسی، میں اجر نہ دئی سکنا۔ اللہ تعالیٰ ہر بندے کی اجر دے سکنا، میں نہ اجر دئی سکنا۔ تے بس آخر پر یہ التجا ہے کہ جلے بھی کوئی مشکل اچھے صبر کرو، آخر بندے صبر ہی کرنا دینا، کیونکہ اللہ تعالیٰ صبر کرنے نے کی انعام دینا اللہ نے۔ آزمائشاں ہونیاں بندیاں پر۔ پھر تساں نال ایک بار ریکویسٹ کرساں کہ جتنے بندے اسپیشلی یو کے تو تکی رہے ہو یا ساڑے اس آزاد کشمیر نے اندر جتنے بھی تکی رہے ہو، اس چینل کی لائک بھی کرو تے کمنٹ بھی کرو۔ تے تے ماشاءاللہ جی، مولوی ناصر صاحب ساڑے نال موجود ہیں۔ تے مولوی جی، اے ماڑے یوٹیوب نی آڈینس کی باؤ، اے واقعہ کس طرح پیش آیا؟ اے جناب، اساں ممبر لیاقت صاحب نے صاحبزادے نزاکت صاحب، جنہاں نی میت آئی رہی سی، اساں انہاں نا اعلان کرنے سا خان آباد نے مقام پر، رکشے نی سپیڈ زیادہ سی تے کنٹرول نہیں ہوئی سکیا، تے رکشہ پٹھا ہوئی گیا، تے ماڑی لت ہیٹھ آئی گئی ہے۔ جیڑا ڈرائیور سی او بچی گیا، تھوڑا بہت زخمی ہویا، باقی بچی گیا۔ چلو، اللہ پاک تساں صحت دے۔ آمین۔ اللہ جزا دے، جزا۔ ماشاءاللہ جی، ساڑے تکی سکنے ہو، بھائی منیر ہور بھی آئے ڈھانگری تو جناب تکنے تے ساڑے بھائی کی، مولوی ناصر صاحب ہوراں کی۔ ماشاءاللہ نال عرفان بھائی آئے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے مولوی جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی الحمدللہ، اللہ پاک نا شکر، دعا تساں۔ پہلے میں سب تو پہلے سفیان جٹ ٹی وی چینل، سفیان مہربان نا شکر گزار ہاں کہ جڑے ساڑے کول آئے اساں نی عیادت کرنے واسطے۔ اللہ تعالیٰ انہاں نے چینل چ مزید برکتاں پان۔ اللہ تعالیٰ انہاں نے چینل جڑے بندے بھی تکی رہے، اسپیشلی یو کے تو یا اے کے تو تکی رہے، اسی کمنٹ بھی نہیں کرو، تے لائک بھی کرو، الحمدللہ۔ باقی ہے کہ جتنے سنگی یو کے وچ یا ساڑے اس ملک نے اندر، آزاد کشمیر نے اندر، میں ساریاں نا شکر گزار ہاں، بہوں، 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 بہوں۔ جس طرح وی جس ساڑا پچھیا آیا، جو سو اللہ اس کی اجر دیسی، میں اجر نہ دئی سکنا۔ اللہ تعالیٰ ہر بندے کی اجر دے سکنا، میں نہ اجر دئی سکنا۔ تے بس آخر پر یہ التجا ہے کہ جلے بھی کوئی مشکل اچھے صبر کرو، آخر بندے صبر ہی کرنا دینا، کیونکہ اللہ تعالیٰ صبر کرنے نے کی انعام دینا، اللہ نے آزمائشاں ہونیاں بندیاں پر۔ پھر تساں نال اتنا ریکویسٹ کرساں کہ جتنے بندے اسپیشلی یو کے تو تکی رہے ہو یا ساڑے اس آزاد کشمیر نے اندر جتنے بھی تکی رہے ہو، اس چینل کی لائک بھی کرو تے کمنٹ بھی کرو۔ تے ماشاءاللہ جی، مولوی ناصر صاحب ساڑے نال موجود ہیں۔ تے مولوی جی، اے مہاڑے یوٹیوب نی آڈینس کی باؤ، اے واقعہ کس طرح پیش آیا؟ اے جناب، اساں ممبر لیاقت صاحب نے صاحبزادے نزاکت صاحب، جنہاں نی میت آئی رہی سی، اساں انہاں نا اعلان کرنے سا خان آباد نے مقام پر، رکشے نی سپیڈ زیادہ سی تے کنٹرول نہیں ہوئی سکیا، تے رکشہ پٹھا آئی گیا، تے ماڑی لت ہیٹھ آئی گئی ہے۔ جیڑھا ڈرائیور سی او بچی گیا، تھوڑا بہت زخمی ہویا، باقی بچی گیا۔ چلو، اللہ پاک تساں صحت دے۔ آمین۔ اللہ جزا دے، جزا۔ ماشاءاللہ جی، ساڑے تکی سکنے ہو، بھائی منیر ہور بھی آئے ڈھانگری تو جناب تکنے تے ساڑے بھائی کی، مولوی ناصر صاحب ہوراں کی۔ ماشاءاللہ نال عرفان بھائی آئے، ماشاءاللہ۔ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے، بے ٹھکانا ہوں ازل سے، مجھے گھر جانے دے۔ اور سوئے بطحا لیے جاتے ہیں ہوائے بوئے دنیا، مجھے گمراہ نہ کر جانے دے۔ اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے۔ ماشاءاللہ جی، تساں تکیا سی کہ مولوی ناصر صاحب نے تساں نعت بھی سنائی ہے اور اس تو علاوہ انہاں اپنی بیماری نے بارے بھی بایا۔ اللہ پاک انہیں صحت دے اور انہاں نا آپریشن کامیاب کرے جناب لتا ہے نا۔ تے سارے بھیناں بھراواں اگے دعا ہے جیڑے اسپیشلی یو کے چ ہن، اوورسیز بھیناں بھرا ہن اور جیڑے جیڑے ملکاں چ تکنے کہ انہاں تے دعا کرو، کشمیری چ وی جیڑے تکنے ہن، انہاں اگے دعا کہ انہاں تے دعا کرو کہ انہاں کی جلد اللہ پاک صحت یاب کرے اور دوبارہ ٹرن پھرن اور اسے طرح ہسنے مسکرانے رہن اور محفل پاک اور حضور پاک نا کلام شریف پڑھنے رہن، نعتاں وغیرہ پڑھنے رہن اور کلام پاک نی تلاوت بھی کرنے رہن۔ تے اج نا ولاگ امید کرنے تساں پسند آیا ہوسی۔ اسے تو اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو، انشاءاللہ ایک نویں ولاگ نال ملساں۔ تے خدا حافظ۔